اڄ اپݨے ٻہوں پراݨے تے پیارے دوست ارشاد تونسوی دی وفات تے دل ٻہوں مونجھا تے مغموم ہے۔ ارشاد تونسوی صاحب سرائیکی زبان دے ٻہوں وݙے شاعر اور ادیب ہن۔ سرائیکی ثقافت تے کلچر کوں سمجھݨ آلے ہن۔ ایندے علاوہ او سیاست، حتیٰ کہ بین الاقوامی سیاست تے وی واضح نقطہ نظر رکھدے ہن، جیڑھا کہ عوام دوست اور ترقی پسند ہوندا۔ تونسوی صاحب دی وفات پورے سرائیکی وسیب دا ٻہوں وݙا نقصان ہے۔ سرائیکی تحریک دے ایں مرحلے تے جنہیں روشن دماغ لوگیں دی ضرورت ہے، ارشاد تونسوی صاحب انہیں چوں ہک ہن۔ افسوس کہ او ہݨ سرائیکی تحریک روشن دماغ شخص کنوں، ٻہوں وݙے روشن دماغ شخص کنوں محروم تھی ڳئی ہے۔ تونسوی صاحب اگرچہ ایں دنیا توں لڳے ڳئے، مگر میݙے اور تمام دوستیں دے دل اچ ہمیشہ زندہ رہسن۔